السلام علیکم دوستو، تسی ویکھدے پئے ہو اپنا دیس پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ندیم کرل۔ سب تو پہلا اپنے چینل نو کرو سبسکرائب تے بیل آئیکن دا بٹن دباؤ کہ جڑا تہاڈے سجے پاسے لگیا ہوندا ہے اونوں نپ لیا کرو کہ میری ہر آن والی نویں ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ دوستو روز تہاڈے واسطے نویں ویڈیو لے کے ویر تہاڈا ندیم کرل حاضر ہوندا ہے۔ اج تہاڈے واسطے جڑی ویڈیو لے کے حاضر ہویا او ایک گھر دی ویڈیو ہے، جینوئن گھر دی، کوئی وپار نہیں، کوئی کچھ نہیں، بڑے معقول ریٹاں جانور نے، بڑے پسند کرن والے جانور نے۔ اگر میرے کسی دوست نے پسند ہے تو میرا رابطہ کر کے لے سکتا ہے۔ سب تو پہلے تھا اللہ کا نام لے کے ایک فریزن ایچ ایف کراس اے گاں میرے پیچھے کھڑی ہے، بلی ہے، نکل نکل سنگ لگے ہوئے ہیں، دوسرا سوا ہے سو چکی ہے، تیسرا ہے ہن سونا ہے، جو کراس ہوئے گی تیسرا سوئے گی، اے سارا رنگ منہ متھا کن چڈا ہے، گھر میں کھڑی ہے، کسی بھی وپار کی نہیں ہے، یا کسی وپاری کو کھڑی ہوتی تو پھر اندر ریٹ ہور ہوندے۔ اے سارا کچھ دو ڈبا چنگ چنگے اچے کر دی گاں ایچ ایف نسل جو ہے، ایچ ایف آسٹریلین کراس ہے۔ اے میں تمہیں ویکھ رہا ہوں، میرا کیمرہ مین پورا وکھا رہا ہے، مالک نو ساری گلا پوچھا گے، اندر حساب کتاب کی ہے، سن چڈا کیویں ہے، اندر دودھ کنا ہے، ایک کراس ہے نہیں ہے، بریڈ کروائی ہے نہیں کرائی، تھنوائی ہے تھنے نو روڑا، جو بھی ہے جو بھی گلا نے وہ ساری مالک نو پوچھا گے۔ تسی پہلے گاں ویکھ لی ہے، اس بعد ایک گاں کھڑی ہے سائی وال دی نکچو جی گاں، تھوڑی جی ملا والی سونی سجر سوئی ہوئی ہے، تھن تسی ویکھدے پیو، ایک ایک چیز جڑی سجر سوئی ہوئی ہے، یہ گھر وچ کھڑیاں نے، دوویں انہوں نے ویچنیاں نے، تے میں آکھا چل اسی وی آدا کو صاحب لا رہی ساڈیاں وک جان، تاں سارے جان دے جو وکدیاں نے۔ آ اندے کو سارا کچھ ہے گا جی، آ سونا ہے، یہ پتل ہے، یہ کچھ بھی ہے، یہ گھر وچ کھڑیاں نے۔ مالک نو ریکویسٹ کردے ہاں کہ انہوں بلانے آدے کول، تنوں ریٹ روٹ پچھنے ہیں، یہاں بھی پوچھنے، آدھا بھی پوچھنے، دونوں ویچنیا نے۔ اندر مگر بچہ ہے جی، لال گوری گاں مگر ہے والا صرف گونا سہی والا نسل کا بچہ ہے، یہ دو تین دن کی سوئی ہوئی ہے، جو بھی ریٹ ہے مالک نو پوچھ لینا ہے۔ اچھے بزرگو آؤ ذرا، اچھا اچھا السلام علیکم جی۔ وعلیکم السلام، کی نام ہے جی؟ میرا نام محمد ہے، محمد فیض۔ پہلے تو تھوڑا شکریہ فیض صاحب، تھی میں لا لیا اپنے گھر سے جانور، میں کھائے مہربانی کی، مطلب بے حد شکریہ۔ اچھا جیسا یہ جی تھوڑی وڈی گاں کھڑی ہے پیچھے، ایچ ایف فریزن جڑی ہے، اندے کول دودھ دودھ ہے ہن؟ اندے کول دودھ ہے جی، تین لیٹر ہے۔ ایک کیمرہ مین تھوڑا جگہ آ جاؤ، تھوڑا جگہ کیمرہ مین صاحب تھوڑا جگہ آ جاؤ۔ اچھا اندے کول دودھ کنا ہے اس ویلے؟ تین لیٹر ہے جی، ایک ٹائم ایک ٹائم اٹھ باری چکتے ہو؟ ہاں جی، میں 24 گھنٹے بعد۔ ہاں جی، 3 کلو دودھ ہے؟ ہاں جی، اس سے زیادہ تو نہیں؟ اس تو زیادہ بھی ہو سکتا ہے، پٹھیاں تے 3 کلو، اے پٹھیاں دے گھر دی ہے؟ گھر دی ہے۔ اچھا اے دسو کہ اے ہن تو اپاں ہمت تھوڑے کو دوسرا سوا سوئی ہے؟ دوسرا جی، دوسرا سوا سوئی۔ اچھا انہیں دسو کہ اے ہن مطلب کراس بھی ہے، مطلب بریڈ کروائی ہے، اے جنوائی ہے کہ نہیں جنوائی، گبن ہے کہ نہیں؟ اے کرائی ہے جی، سانیا دی قسمت وچ رہ گئی۔ اچھا کروائی ہے؟ ہاں جی۔ دیکھ اگر نصیب ہے جی کہ مالکاں دے جے کسے دی نصیباں دی رہ جاوے تے ویسے گبن کرائی ہوئی؟ ہاں جی سمجھ رہا۔ اچھا 3 کلو دودھ ہے، ایندے فائنل پیسے کتنے جی؟ ایندے جی 1,60,000۔ 1,60,000 روپیہ جن کا ریٹ ہے جی اس وڈی گاں کا، تسی ویکھدے پیو، جڑے میرے دوستوں کو پسند ہون اے لے سکدا ہے۔ 3 کلو دودھ دے کول سارا کچھ، 1,60,000 ہے۔ انہیں جو پیار محبت بھی ہے، پیار محبت یار کرنے والی تو نہیں، ضرورت ہے تو کر لیں گے، تھوڑا جہا تو پیار محبت کر لیں گے، ضرورت ہے، انہوں نے معاملے کی وجہ تو یہ کر رہے ہیں۔ یہ گھر میں گاں کھڑی ہے، تسی ویکھ سکتے ہو، ایڈی وڈی گاں ہے، ایچ ایف بریڈ ہے، نال آسٹریلین بریڈ ہے، تسی دونوں مکس کر سکتے ہو۔ اچھا جی آ کھڑی ہے آ دوجے سوہن نکی جی سائے وال دی، ہاں جی، یہ کی حساب کتاب ہے، کنے کے پیسے آتا، کنا کے مول ہے، دودھ کنا ہے؟ دیکھو ادھر کیمرے دے جی، اپنا 10 لیٹر دودھ دے سنے، دو ٹائم دا پکا دودھ دسنا ہے؟ پکا جی، بچے نو پوا کے، بچے سنے 10 10 لیٹر دو ٹائم دا۔ اجے کچھ پٹے کھانی پئی نے، آ واخو جی کیمرہ مان کی پاندے پنے، جن زعفران پاندے، آ جی انہاں دا کے پٹھے نے، آ تسی ویندے پے جی سارا کچھ، اے 10 کلو دندی پئی جڑی ہن جانور پسند نہ ہونا ندیم کرل کا کوئی گناہ نہیں ہے۔ اپنا دیس پنجاب ٹی وی سے کوشش ہوئے گی گھر دیا فارمر دیا جانور پائیے ایک مقبول ریٹا چ، اپنا بہت سارا خیال رکھا جی، ملتے اگلی ویڈیو چ، اللہ نہیں کرے۔